گلابو، اهو توکي ڪنهن ٻڌايو ته ريس خانوء کي ماريو آ؟ پاڻ ادا خانوء امان کي ٻڌايو پئي ۽ امان ادا خانوء جي پٺيء تي دوا به لڳائي پئي. ڇا گهڻو ماريو هئائينس؟ ها سائڻي، هڪ دفعو نه، ٻه دفعا ماريو هئائينس. مون کي ته اعتبار ئي نٿو اچي امي. اعتبار ڪرڻ واري ڳالهه به ته ناهي نه، پر هيء ئي حقيقت آهي. پر امي، مون کي ته توهان فون تي صرف اهو ئي ٻڌايو هيو ته پاپا ۽ صوفيا جو ٺاهه ٿي ويو آهي. چپ چاپ ۾ وڏي عمر جي مرد جي پويان لڳائي ڇڏي. طلاق کان پوء به ٻيهر توسان شادي ڪرائي ڇڏي. توکي اها ڳالهه ڪنهن ٻڌائي؟ هن ڳالهه کي ڇڏ صوفيا. ڪيئن ڇڏيان مان شيلا؟ ڪيئن ڇڏيان هن ڳالهه کي؟ اها ڳالهه جيڪڏهن توکي خبر پئي آ، مطلب ڪنهن کان ته اها ڳالهه نڪتي آ نه؟ مون کي ته ائين چئي ته هيء ڳالهه ڪنهن کي به خبر نه پوندي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.